ير اسان جي ته نه رن نه رلي آ ڇڙن جي، تڏهن سڄو ڏينهن هوٽل تي پيا آهون، تون ڇو هتي 24 ڪلاڪ پيو آهين؟ اڙي شڪر ڪيو، شڪر ڪيو جو شادي ڪونه ٿيل اٿو، تڏهن گهڙي کن گهر ته وڃو ٿا نه. مان جڏهن کان وٺي شادي ڪئي آ لاڳيتو هوٽل ڀيڙي ٿي ويو هان. خدا جو قسم ههڙي شادي واري زندگي کان رنڙ ٿي مرون ها اهو ڀلو هو. اسان به نڪتا هياسين محبت جي تلاش ۾، پر گرمي گهڻي هئي، ڪمند جو جوس پي وري موٽي آياسين. ايڪ بيوي ملي وو ڀي ڪالي ملي جب ڀي سو ڪي اٺا منهن ڪو ڌوتي ملي مين ني ڪها چائي بنا وو بولي آگ جلا مين ني ڪها چائي بنا وو بولي آگ جلا ڪر هم ڪس گلا ڪر هم ڪس گلا اي ميري ابا ميان ڪيون ڪيا ميرا بيا اي ميري ابا ميان. جيڪا چوندي هئي توکان جدا ٿيندس ته مري ويندس. اڄ صبح جو خبر پئي ته ان جا ٽي ٻار آهن. ٽڪ ٽوڪ بند ٿيڻ واري آ، هڪ ٻئي کان معافيون وٺو، باقي مان ته ڪنهن کي معاف ڪونه ڪندس، ڀلي قيامت جي ڏينهن ٽنگيا پيا هجن. پرائمري ۾ هئاسين ته زلزلو آيو، مئٽرڪ ۾ آياسين ته ٻوڏ آئي. ڪمائڻ لڳاسين ته ڪرونا آيو، شاديء تائين دجال به اچي ويندو. ڪرونا تڏهن ڪاڏي مري وئي هئي، جڏهن اسان کي ٽنگو ٽالي ڪري ڇورا اسڪول کڻي ويندا هئا. آمريڪا ۾ محبوب کي تحفي ۾ منڊي ڏيندا آهن، انڊيا ۾ گلدستا ڏيندا آهن ۽ اسان وٽ ٻه پيپسي، ٻه دل لڳي، ٻه تلسي ۽ ٻه چپس، اصل ڇوري قابو. اسان ٻهراڙيء جي ماڻهن سان ايڏي محبت نه ڪجان فلاڻي، اسان جون مڱڻيون اسان جي ڄمڻ کان ئي اڳ ٿيل هونديون آهن. ابا ڪير؟ چاچا ببلو آهي. ابا تون ڪير؟ آئون پپو. پپو ببلو ڪونهي هليو اچ اندر. ٻين ملڪن ۾ عورتون پنهنجي مڙس کي چار شاديون ڪرائڻ ۾ فخر محسوس ڪنديون آهن ۽ پنهنجي مڙس کي رڪويسٽ ڪنديون آهن ته منهنجي سهيليء سان شادي ڪر. ۽ هتي اسان وٽ وري سمجهي ويا هوندؤ ماٺ. هيلو. ميلي بيبي ني تهه ٺاهيا. ميري من ڪو ڀايا مين ڪتا ڪاٽ ڪي کايا. اڄ جا ڇوڪرا به وڏا استاد آهن. شادي انهن کي مائٽ ڪونه ڪرائيندا وري سنگت کي چوندا اسان کي حالي شوق ناهي شادي جو. اڙي وائي فائي ڪهڙي آ. منهن ڀلو نه هجي ته ماڻهو ڳالهه ڀلي ڪري. ڇا ٿو چئين؟ نالو آ وائي فائي. پاسورڊ ڇا آهي؟ معاف ڪر فقير معاف ڪر. پاسورڊ آ پاسورڊ آ پاسورڊ. منهنجي دوست جا ٻه تيل پمپ هئا، پوء هڪ ڇوڪري سان عشق ٿي ويو، ماشاء الله هاڻي ايترو تيل ڪونهي جو پڪوڙا ترجن. ها سائين اڄ ته ڪا انگريزي ٻڌائينم. آئي لو يو. مطلب؟ مطلب تنهنجو منهنجو ڪانٽو فٽ. شادي شده مرد ويچارا لوڻ وٺن ته مرچ وسريو وڃين، مرچ وٺن ته بصر وسريو وڃين، خير پنهنجو ڇا وڃي، انب وٺو انب مٺا. اي ڇورا ڇا پيو ڪرين؟ ڏسين ڪونه پئي هوائي جهاز پيو اڏايان. اي ان مان ڪري ڪونه پوندين. اي واه ڇورا واه دڪان کوليو نه ايڏي ٺڳ. پڻهين کان پڇ قرضي ڪنهن جو آهي. واه واه ڇورا اڄ ته وڻي پيو. توکي ته روز ٿو وڻان پر جڏهن پڻهين کي پسند اچان نه چٻي.